کپرو مان خبر ڏيندا هلو ته کپرو جي ڀٽائي گارڊن ۾ سماجي تنظيم ينگ سوشل ريفارمرس سانگهڙ طرفان نوجوان مستقبل جو اڳواڻ جي سري هيٺ هڪ پروگرام منعقد ڪيو ويو. پروگرام جي صدارت deputy director anti corruption Shaheed Benazirabad division جي مير نادر علي ابڙو ڪئي جڏهن ته مهمان خاص Bilawal Kumbhar A S P Karachi جن هئا. اعزازي مهمان واء ايس آر جي باني فهد رضوي جن هئا. نوجوانن جي پروگرام ۾ کپرو تعلقي جي مختلف اسڪولن جي شاگردن نوجوان مستقبل جو اڳواڻ جي عنوان هيٺ تقريرون ڪيون جنهن ۾ باسط ڪنڀر، شيو ڪمار، عادل آريسر، ميان مبين ڪيريو، بلاول راڄڙ، اڪرام منصور، زبير ڪنڀر، حيدر علي سميجو، زبيده ياسر پرفارم ڪيو. قوم ڪي طاقت نسل جوان هي قوم ڪي طاقت نسل جوان هي. ديس ڪي عزت نسل جوان هي آنک ڪا تارا دل ڪا سارا بازو اي همت نسل جوان هي بازو اي همت نسل جوان هي شاد يهي هي ورثه اپنا اپني همت نسل جوان هي. ڪه تم يزيدي هو سي لشڪر ليئي دوڙوگي ڪه تم يزيدي هو سي لشڪر ليئي دوڙوگي هم حسيني هين اڪيلي هي نڪل آئين گي اي ظلم تشدد ڪي نمڪ هار يزيدون. طوفان ڪبھي رڪتي نھين ڪاغذ ڪي پرون سي لڙنا ھي اگر ھم سي تو ميدان مين آئو لڙنا ھي اگر ھم سي تو ميدان مين آئو ھم سر پي ڪفن باندھ ڪي نڪلي ھين گھرون سي. جڏهن ته ڀٽائي جي وائي لطيف جي بيتن ۽ مختلف ٽيبلوز ۾ Almas public school Qadir Bakhsh Shar, Faiz Muhammad Hingorjo high school Bhit Bhati high school Baqa Halepoto, Islamia high school new Eden grammar diamond school Khipro جي شاگردن پنهنجا پرفارمنس پيش ڪيا. ٽڙي پوندا تارين جڏهن ڳاڙها گل الوميا تڏهن ملنداسين. سستيء مان ڇا هڙ حاصل. سستيء مان ڇا هڙ حاصل. قدم وڌائي اڳتي هل. قدم وڌائي اڳتي هل. چنڊ تي پهتو آ انسان. چنڊ تي پهتو آ انسان. محنت جو سڀ آهي ڦل. محنت جو سڀ آهي ڦل. خط نصيب ٿو آ بي حد ويا برابر وو بي حد ويا برابر ممنون اڄ مولا جو قسمت نصيب ٿو آ. نظرون سي گرانا نظرون سي گرانا همين ڪيا هوتا هي هم تو آپ ڪي سامني ڀي نهين آئين گي نظرون سي ڪيسي گرائين گي. حيرت هي ته حيرت هي ڪه تعليم ترقي ۾ پيڇي جس قوم ڪا آغاز اقرا سي هوا ٿا. هي ڪهاڻي ۾ چئي ٿو جيڪي اهم ڪردار آهن اهي گهڻا آهن ۽ ڪيترا آهن انهن جا نالا مونکي ٻڌايو. سائين آئون ٻڌايان؟ ها ٻڌايو شاباس. سائين ٽوٽل ٽي ڪردار آهن ٻه پڪوڙا هڪڙو سموسو ٽوٽل ٽي ٿيا. جي نه اچي نه ٻڌائيندو توهان ٻڌايو. سر ٽوٽل ٻه آهن هڪڙو رچ مين ۽ ٻيو پوئر مين. شاباس ويهي رهو. اري چپ ڪري ويهه تون. ماٺ ڪر. سڀ کان پيارا ماڻهو سنڌ وارا آهن سڀ کان پيارا او جيو سنڌي او جيو سنڌي اري جيو سنڌي او جيو سنڌي ماڻهو ڌنڌي وارا ماڻهو برڪت وارا ماڻهو سيڌا سادا ماڻهو سڀ کان پيارا. جيو سنڌي او جيو سنڌي. جيوي سائيان او سائيان جيوي سائيان جيوي لال قلندر جيوي جهولي مرشد او مرشد جهولي مرشد جهولي لال قلندر جهولي تيري ميري عشق ڪا لنگر لال قلندر جيوي. سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا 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 نعرا. جڏهن ته ينگ سوشل ريفارمرس طرفان کپرو جي مختلف شخصيتن گسٽا جو محمد بخش چانيو کي بهترين استاد سماجي خدمتن ۾ علي پهوڙ، اختر حسين، ڪمليش رتناڻي، بهترين police officer Arbab Ali Kumbhar, Sultan Ahmed Kerio, town committee جي سينيٽري ورڪر هيرو گجراتي، تارا چند، بهترين تعليمي آفيسر غلام مصطفيٰ لغاري، اي ايس پي بلاول ڪنڀر، ڪنڀر اتحاد جي اڳواڻ ڊاڪٽر ولي محمد ڪنڀر کي سماجي خدمتن عيوض مڃتا ايوارڊ ڏنا ويا. پروگرام ۾ چاندي فقير، الغوزي نواز، سليم بوزدار پنهنجي فن جو مظاهرو ڪيو. جڏهن ته پروگرام ۾ لطيف ايواڙيا فتاح، استاد لغاري ارباب علي سميجو، ايسرداس ڪلال، ايم جمن ڪنڀر، انجنيئر علي بخش چانيو، شاهد علي ڪنڀر، غلام علي راڄڙ، فيصل بوزدار، مهراڻ علي بوزدار، ممتاز علي وڪيل، عوامي نيوز ايڇ ڊي جي اينڪر سدرا فيض ڪٻر، الماس پبلڪ اسڪول جي هيڊ ماستر شير خان شاهاڻي، سنڌي ادبي سنگت جو حاجي شاد راڄڙ، عبدالحليم درس، محمد رمضان قسيم، اديب امام بخش مڱريو، واحد مڱريو، مبارڪ علي سميت علائقي جي معززن سميت واء ايس آر ڪراچي جي ٽيم زبير احمد، سعيد عمراڻي، عمران احمد، شير محمد، خير محمد، زبير، مهراڻ سرمند، منصور ڪنڀر، مصطفيٰ ڪنڀر، ملوڪ درس، سول سوسائٽي جي ماڻهن، اديبن، ليکڪن، شاعرن، قلم ڌڻي، ڏات ڌڻين، استادن، شاگردن سميت وڏي انگ ۾ شرڪت ڪئي. معزز مهمانن کي سنڌي ثقافت اجرڪ جا تحفا پڻ ڏنا ويا. مين مير نادر علي ابڙو باني پاڪستان زنده باد بيسڪ آرگنائيزيشن پاڪستان آج بڙي خوشي محسوس ڪر رها هون سنڌ ڪي ايڪ پسمانده صوبي کپرو مين هم موجود هين اور آج اين جي اوز ڪي جانب سي جو نوجوانون ڪا پروگرام رکا گيا هي بهترين ان ڪي پذيرائي هئي ان ڪو ايپريشيئيٽ هم ني ڪيا ميڊل ديي سرٽيفڪيٽ ديي اور بڙا ٽيلنٽ هي. بهت بڙا ٽيلنٽ هي مين تو هميشه کپرو آتا هون هر سال آپ ڪي پروگرامون مين شرڪت ڪرني مين بهرحال اس شهر ڪو پسمانده ڀلي آپ ڪهه سڪتي هين مگر ذهين لوگ هين اور هميشه مين آپ ڪو يه بات ايڪ بتائون يه دنيا ڪي تاريخ شاهد رهي هي ڪي جو غريب بچي هوتي هين وهي محنت ڪر ڪي بڙي لوگ بنتي هين اور ان مين گٽس هوتي هين ان مين ٽيلنٽ هوتا هي اور وو دک سهه ڪي اتنا ڪندن بن جاتي هين اتني محنتين ڪرتي هين ڪي پوري دنيا مين ان ڪا نام روشن هوتا هي. مين ڪهتا هون ڪي هماري لائبريريان آباد ڪرين نوجوان. کيلون ڪي ميدان آباد ڪرين اور جب نه هماري کيلون ڪي ميدان ڀري هوئي هونگي لائبريريان ڀري هوئي هونگي تو هماري هاسپيٽلس خالي هونگي اور جو ڪرائيم ڪا ريشو بڙهتا هي نوجوانون مين وو جيل ڀي خالي رهين گي. تعليم ڪي طرف ڌيان دين اور مين اسپيشلي ديهات مين کڙا هون مين ڪهون گا ڪي اپني بچيون ڪو پڙهائين. اور ان کو اعليٰ تعليم يافتہ بنائیں ان کا بھی حق ہے آپ کے اوپر۔ میں نے تو وہی کہا نا کہ ایسا دیکھیں پسماندہ علاقہ اور اتنا ٹیلنٹ میں دیکھ کے حیران ہو گیا ہوں اور یعنی ذہین ہیں نا دیہاتوں کے بھی لوگ۔ دیکھیں ہمارے یہاں ایک بڑی بدقسمتی ہے کہ اگر کوئی گانے بجانے کا پروگرام ہو تو لوگ بڑی خوشی سے جاتے ہیں، لیکن اگر تعلیم اور معاشرے کو سدھارنے کے لیے یا اس طرح کا کوئی اچھا کام کوئی کرتا ہے تو لوگ خود بھی نہیں جاتے اور ان لوگوں پہ طنز بھی کرتے ہیں۔ یہاں آ کر میں نے دیکھا کہ مجھے جو یہ اچھڑو تھر کھپرو کا یہ جو بیکورڈ ایریا ہے اس کے اندر اتنا سارا ٹیلنٹ دیکھا، بچوں کی پرفارمنس دیکھی، اسپیشلی یہ جو لوگ مطلب کہ بچیوں کی تعلیم کے لیے آپ نے دیکھا کہ بچیوں نے ٹیبلوز پیش کیے، یہ بہت بڑی بات ہے کہ آپ اسٹیٹس کو چیلنج کر کے اپنے بچیوں کو اس علاقے میں لائے ہیں اور آپ نے ان کے سے ٹیبلوز کروائے ہیں، پرفارمنس کروائی ہے، یا وہ جو ایجوکیشن حاصل کر رہی ہیں، یہ بہت بڑا کام ہے۔ اور یہ جو ان کا کام ہے یہ بالکل ہی مطلب کہ بہت ہی معنی خیز کام ہے، کیونکہ ایک بچی کی تعلیم پورے جو ہے وہ خاندان کی تعلیم ہوتی ہے۔ تو آپ نے دیکھا کہ کتنے سارے خاندانوں کی بچیاں یہاں ہیں، تو یہ بہت سارے ایسے قابل لوگوں کو پیدا کریں گی۔ اور یہاں سب لوگوں نے بہت ساری باتیں کی، بہت اچھی باتیں ہوئیں۔ تو اس کا جو سارا ہے وہ یہ ہے کہ ہم لوگ اپنے بچوں کو تعلیم دلائیں، اسپیشلی بچیوں کی تعلیم کے لیے ہم کوشش کریں۔ تو انشاءاللہ تعلیم ہی واحد ہمارے پاس ایک ہتھیار ہے جس سے ہم اپنے معاشرے کو بہتر کر سکتے ہیں، اپنی ذاتی خاندان کو، اپنے حال کو بہتر کر سکتے ہیں۔ بهترين پروگرام جيئن توهان ڏسي رهيا آهيو يوٿ the leaders of tomorrow, اهڙي طريقي سان ان پروگرام ڪرائڻ جو صرف ۽ صرف مقصد اهو ئي آهي ته اسان جي جيڪو نوجوان پوئتي ويل آهي منشيات جي حوالي سان، تعليم جي حوالي سان، انهن کي اجاگر ڪيو وڃي ۽ انهن کي تعليم جي لاء ۽ انهن کي جي ان اسڪلس لاء جيڪو آهي انهن کي آندو وڃي تاڪه اهي جيڪو آهي پنهنجي زندگي ۾ ڪامياب ٿي سگهن. ۽ اهڙي طريقي سان صرف ۽ صرف هي پروگرام هتي کپرو يا سانگهڙ ۾ نه ٿي رهيو آهي بلڪه اسان اهو پروگرام جيڪو آهي پوري پاڪستان ۾ هر ضلعي ۾ جيڪو آهي ڪرائيندا آهيون. ۽ اسان جو اهو ئي آهي ينگ سوشل ريفارمرس جو مين موقف ته اسان پنهنجي پاڪستان ۾ جيڪو آهي اسان جي جيڪي به نوجوان پوئتي ويل آهي انهن کي جيڪو آهي اسين تعليم جي ذريعي ڪامياب ڪرايون. اڄ سانگهڙ ضلعي جي کپرو تعلقي ۾ پوئتي پيل علائقي ۾ ينگ سوشل ريفارم پاران اڄ جيڪو هي شاندار ايونٽ جو ڪيو ويو آهي نوجوان جيڪو ڪيو ويو آهي اسان اهو محسوس ڪيو آهي توهان پاڻ ڏٺو هوندو ته هتي جي نوجوان اهو ڳالهايو پنهنجو ٽيلنٽ جيڪو ڏيکاريو آهي سچ پڇو ته ماڻهو جيڪي آهن پنهنجي ٻچن کي پنهنجي پٽن کي پنهنجي اولاد کي حيدرآباد ڪراچي سکر ميرپورخاص ۽ ٻين ادارن ڏانهن وٺي ويندا آهن اتي تعليم حاصل ڪرڻ لاء اسان چاهيون ٿا ته کپرو تعلقي ۾ لڪل ٽيلنٽ جيڪو آهي جنهن کي اسان سنڌي ۾ چوندا آهيون ڪک هيٺيان لک لڪيو پيو آهي اها سڄي شيء توهان کي ملي آهي. ينگ سوشل ريفارمر جي پليٽ فارم تان ههڙي قسم جا بهترين پروگرام ڪري کپرو تعلقي جي پوئتي پيل علائقي جي ان غريبن، هارين، پورهيتن، مزدورن، اڙيل انگ اگهاڙن مسڪين ماڻهن جي اولاد کي ههڙي قسم جا موقعا فراهم ڪري اسان کي مڳتي آڻڻو آهي ته جيئن اسان ملڪ جا ڀرجهلا ٿيون، سٺا شهري بنجون، سٺا ڊاڪٽر انجنيئر بنجڻ کان اڳ ۾ اسان ۾ سٺا اسان انسان بنجون، سٺا انسان بنجڻ جي لاء اهڙي قسم جون اويئرنيس ۽ سجاڳيون اسان جيسين ماڻهن کي ڏينداسين ته يقينن کپرو تعلقو ٽيلنٽ ۾ ڪنهن قسم کان گهٽ ناهي. هتي توهان ڏٺو مختلف هاء اسڪولن الماس پبلڪ اسڪول ان کان پوء کپري جو آئيڊل اسڪول، بقا هاليپوٽو اسڪول، فيض محمد هنڱورجو هاء اسڪول انهن جي ٻارن ايڏا ته زبردست ٽيبلا، خاڪا، گيت مختلف اهڙا پرفارمنس ڪيا جو دل بهار ٿي وئي. سچ پڇو ته جيڪي آفيسر اسان جا ايس پي صاحبان جيڪي ڪراچي مان مهمان آيا هئا وائيس آر جي ٽيم ڪراچي مان آئي انهن چيو ته سنڌ پوري ۾ اهڙا پروگرام ٿين ٿا پر کپري جو اهڙو لڪل ٽيلنٽ اسان اهڙو پروگرام ڪڏهن به ڪٿي نه ڏٺو. معنيٰ اسان کي يقين ۽ پڪ آهي ته هي نوجوان جيڪي پاڪستان جا جيڪي سٺا سٺا عهدا آهن هنن نوجوان جو انتظار پيا ڪن اچو ته هن نوجوان جي حوصلا افزائي ڪريون همت افزائي ڪريون ته يقينن هن ملڪ جا ڀرجهلا سٺا اسان تڏهن واڳون سنڀالينداسون جڏهن هنن جي همت افزائي ۽ حوصلا افزائي ڪنداسين. اڇڙي ٿر جي ڪنڌي تي آباد هي تعلقي کپري شهر ۾ اڄ ينگ سوشل ريفارمرس جي پليٽ فارم تان بهتر نوجوان ۽ بهتر مستقبل جي عنوان هيٺ جيڪا ڪانفرنس ٿي آهي جيڪا گڏجاڻي ٿي آهي تمام بهترين هڪڙو سلوگن تمام بهترين هڪڙو ميسيج اسان جي نوجوان ۾ وڃي ٿو ڇو ته نوجوان ئي مستقبل جو آئيندي جو اونو آهن ۽ پاڪستان جون واڳون اڳتي هلي نوجوانن کي ئي سنڀالڻيون آهن ۽ اسان کي انتهائي خوشي آهي ته ينگ سوشل ريفارمرس پاڪستان جو اها واحد آرگنائيزيشن آهي جيڪا دنيا جي 22 ممالڪ ۾ هن وقت ڪم ڪري رهي آهي ۽ اسان ينگ سوشل ريفارمرس ۾ ايز اي 2016 ۾ ايز اي ميمبر طور جوائن ڪيو ۽ هينئر vice president foundation young social reformers طور آئون ڪم ڪريان پيو سنڌ تي. سو ڏسو هي ينگ سوشل ريفارمرس هڪڙي اهڙي اپرچونٽي آهي هڪڙو اهڙو موقعو آهي جنهن اسان کي نيشنل توڙي انٽرنيشنل ٽوئر جا جيڪي آهن اسان کي موقعا ڏنا بنا ڪنهن جيڪو آهي وٺڻ جي ۽ نه ڪو ڪا معاوضو نه ڪا ڪا فيس نه ڪا ڪا فارم يا تنظيمون جيڪي آهن اهي جڙنديون آهن انهن کي ڪا نه ڪا شي ڊونيٽ ڪئي ويندي آهي پر واحد ينگ سوشل ريفارمر پاڪستان ۾ آهي جنهن 2020 ۾ 31 ماڻهن جو ڊيليگيشن سريلنڪا وٺي وئي ۽ انهن کي باقاعدي 5 ڏينهن جو جيڪا آهي اها پيس جي هڪڙي ڪانفرنس هئي جيڪا اٽينڊ ڪرائي وئي ان کان اڳ ۾ نيڪسٽ هڪڙي اسان جو جيڪو آهي 91 جي قريب تقريبن ڊيليگيشن اسان جو ٿائلينڊ ويو هو ۽ پاڪستان جي واحد آرگنائيزيشن آهي جيڪا يوٿ تي ڪم ڪري پئي ڇو ته پاڪستان جو جيڪو يوٿ آهي اهو ان کي پروموٽ ڪرڻو آهي اپرچونٽي اسان وٽ آهي پر اسان وٽ وڏي ۾ وڏو جيڪا کوٽ آهي اها اويرنيس جي کوٽ آهي اسان جي نوجوانن کي ڪيئن ٻڌائجي ته اسان کي اپرچونٽي ڪهڙي طريقي سان ملي سگهي ٿي ان جو واحد اسان وٽ جيڪو ذريعو آهي اهو اهو آهي ته ههڙا پروگرام جيڪي آهن انهن مان نوجوان سکي ڪري پنهنجي اسڪل کي پنهنجي ناليج کي پنهنجي ڪانفيڊنس کي پنهنجي ٿنڪنگ کي ۽ پنهنجي ٽاڪنگ پاور کي جيڪو آهي دنيا جي آڏو رکي سگهن ٿا ته اڇڙي ٿر جي ڪنڌي تي هيڏي هوڏي هن پٺتي پيل علائقي ۾ به ههڙا نوجوان آهن جيڪي پنهنجي ميسيج ذريعي پنهنجي آواز ذريعي جيڪو آهي پاڪستان کي ٻڌائڻ چاهين ٿا ته اسان جي اندر هي هيڏو وڏو ٽيلنٽ آهي پر اسان وٽ وڏي ۾ وڏي جيڪا ڪمي آهي اها اپرچونٽي جي آهي پر اها اپرچونٽي تڏهن ملندي جڏهن ههڙن واء ايس آر جيڪي پروگرام ڪرائي ٿي يا ڪي ٻيا ادارا ڪرائين ٿا اسان انهن سان جڙنداسين تڏهن اسان انهن جي منزل مقصود تي ضرور پهچنداسين. جناب اس کا جواب ميري پاس یہی ہے صاف ظاہر ہے اسکولس میں والدین بچے جو بھیجتے ہیں ہمارے پاس ذہن میں ایک یہ مطلب والدین جو ہوتے ہیں یہی سوچتے ہیں کہ بچوں کو جو ہم بھیج رہے ہیں صرف پڑھائی کے لیے بھیج رہے ہیں۔ حقیقت تو یہ ہے کہ پڑھائی تب مکمل ہوتی ہے جب آپ کے بچے اسٹیج پہ بات کر سکیں، لوگوں کو میں جا سکیں، ان کا ایک پبلک پریشر ہوتا ہے اس کو کنٹرول میں رکھ سکیں۔ اور اس طرح کے جو جیسا کہ یہ تنظیم یا اس طرح کو بتا رہے تھے وائی ایس آر، تو ان کی وجہ سے جو ہر سال پچھلے سال بھی ہوا تھا، اس سے پہلے بھی ہوا تھا، تو اس طرح کے جو انہوں نے پروگرام آرگنائز کیے ان میں کھپروں کے تقریباً ٹوٹل جو اسکولس ہیں انہوں نے پارٹیسپیٹ کیا۔ اور اب یہ ہوتا ہے کہ جب ایک پروگرام ہو جاتا ہے تو یہاں پہ گورنمنٹ کے اسکولس یا پرائیویٹ سیکٹرس کے جو بھی اسکولس ہیں ان سب کو یہ ذہن میں رہتا ہے کہ اگلے سال جو پروگرام ہوگا ہمیں بچوں کو تیار کرنا ہے۔ اب اس سے یہ ہمیں رزلٹ ملتی جا رہی ہے۔ ابھی بہت سارے ایسے اسکولس تھے جن کے بچے پہلے یہاں پہ آئے تھے، اس کو نہ اسپیچ کرنے کا ایک ان کے پاس ایک مخصوص طریقہ تھا، یا ان کے جو اپنے ٹیبلوز وغیرہ پرفارم کرنے کے لیے ان کے پاس کوئی خاص اسٹیج نہیں تھا۔ اب انہوں نے ایک اسٹیج دے دیا ہے جس بیس پہ بچوں کے اندر ایک ہڈن ٹیلنٹ جو ہے وہ باہر آ رہا ہے۔ اور دوسری بات یہ رہی کہ ہمارے ہاں یہ تعلقہ کھپرو، اس کے اندر کوئی بھی اس طرح کے ایونٹس نہیں ہوتے، نہ ہی یہاں پہ کوئی ایسی پبلک پارک ہے، نہ ہی والدین کوئی سوچے بچوں کو ہم کہیں پہ لے کے جائیں، نہ اس طرح کی کوئی چیز ہے۔ تو صاف ظاہر ہے یہ مختلف جو آرگنائزیشنس ہوتی ہیں ان کی وجہ سے 2-4 جو سال میں پروگرام ہو جاتے ہیں، ان کی وجہ سے بچوں پہ اندر ایک پڑھنے کا حوصلہ بھی آ جاتا ہے اور اسکول بھی آتے ہیں، اور اس وجہ سے بچے اسپیچز وغیرہ ٹیبلوز کرنے کی پرفارمنس بھی رکھتے ہیں۔ سومرو 3D wall paper and PVC panel shop دے رہا ہے سب سے اچھی سروس، بہترین کوالٹی کے اعلیٰ معیار وال پیپر اور سیلنگ خوبصورت ڈیزائن اور کلرز میں دستیاب ہے۔ ہر قسم کے PVC وال پیپرز اور سیلنگ لگوانے کے لیے ہم سے رابطہ کریں۔ हैदराबाद, कासिमाबाद, लतीफ़ाबाद, जामशोरो, मीरपुर खास और सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। Somro 3D wallpaper and PVC panel. राब्ता नंबर रांझन अली सोमरो 03333702516, व्हाट्सएप 03333707886। मज़ीद ख़बरनि ऐं तफ़सीलात लाइ विज़िट कयो असांजी वेबसाइट www.awamiNewsHD.com ऐं ॾिसंदा रहो अवामी न्यूज़ HD।